بسم الله الرحمٰن الرحيم هينئر پاڻ جنهن موضوع تي ڳالهايون ٿا ان کي نالو ٿا ڏيون ته ڳالهه ماڻهو کي ماري به ٿي ۽ جيئاري به ٿي. انسان پنهنجي طبيعت جي اندر ڏاڍو به آهي جو سچل سائينء جي بيت مطابق ته ڪڏهن من ماڪوڙي ڪڏهن ڪيهر شينهن سرتيون سارو ڏينهن هيون هنڌ نه هڪڙي. ته انهيء موضوع جي اعتبار کان شاهه صاحب جي بيتن جي روشنيء ۾ انهيء ڳالهه کي ٿورو سمجهون ٿا. بيت هڪڙو آهي ته، سري ڪين ڪيو نه، ويڻ موکيء جي ماريا. ڪوڪو ويڻ ڪلاڙ جو، پتي تي پيو نه، تيان پوء ٿيو نه، مرڻ متارن سين. ڇا ٿيو هڪڙو متارا هوندا، پاڻ ۾ ڀائر هوندا. مائي موکي آهي جيڪا شراب ٺاهيندي به کپائيندي به هئي. هو مائي وٽ آيا ته هن کي چيو ته مسافر ايندا ايندا ڪجهه وقت کان پوء ايندا ايندا هئا ته پوء مائي وٽان شراب ضرور پيئندا هئا. ته مائيء کي چيو ته جيڪو پر اسان کي شراب پياريو نه اهڙو اسان کي شراب پيار. ته مائيء هن کي چيو پر جيڪو توهان شراب پي ويا هو ان ۾ ته نانگ موهه پيو هو. هنن جا ڳالهيون ٻڌي ته مري پيا ته شاهه صاحب انهي جيڪا اها ڳالهه آهي ته هڪڙو ماڻهو گفتي سان مريو ٿو پوي انهي کي محسوس ڪندي اسان کي جيڪا ڳالهه سمجهائي ٿو سا انهي جو حساب ائين آهي ته سري ڪي نه ڪيو نه شراب هنن کي ڪجهه ڪونه ڪيو ويڻ موکيء جي ماريا موکيء جيڪو جملو چيو انهي جملي هنن کي ماري وڌو ڪوڪو ويڻ ڪلاڙ جو پچي تي پيو ته ڪو اهڙو ڪو گفتو هو، جيڪو هن کي چڙهي پيو اندر ۾. تنهن کان پوء ٿيو نه مرڻ متارن ٿي. انهيء کان پوء ئي جيڪو آهي سو متارا مري ويا. گفتو آهي، اهڙا واقعا زماني ۾ ٿيندا آهن. ڪنهن ماڻهو کي ڪو گفتو اڀا ٺيڪ ٺاڪ هو، بظاهر جيڪو آهي سو پٽ هن کي هيئن چيو، بس انهيء کان پوء اٽيڪ پئجي ويس ۽ مري ويو. اهي شيون آهن پنهنجي سماج ۾ به آهن. ٻيو به ساڳيو بيت آهي، انهيء موضوع تي آهي. موکيء نه ماريا، ويهه نه ويهاٽيا، سريلا سيد چئي اتي ٿي آٽيا، جي ڳالهين ڳڱاٽيا، تن جون بٺن پاس بٺيون. چئي ٿو موکيء نه ماريا، موکيء هنن کي ڪونه ماريو. ويهه نه ويهاٽيا، نه ڪو زهر انهن کي بيهوش ڪيو، ڇو جيڪڏهن زهر انهن کي ڪجهه ڪري ها ته انهي ٽيم به جنهن ٽيم به پيتو هئون اوڏي مهل ڪريان، اوڏي مهل ته هئي ڪانه، اوڏي مهل ته هو پي خوش ٿي هليا ويا. پاڻ انهن کي اهڙو وڻيو شراب جو اچي انهن کان گهر ئي ڪيون ته اهڙو اسان کي شراب پيار. موکيء نه ماريا، ويهه نه ويهاٽيا. سريلا سيد چئي اتي ٿي آٽيا. شاهه صاحب چيو ته شراب انهن کي اهڙو وڻندو هو اتي جي ڳهٽ ڪري پيئندا ها. رش هوندي هئي ان رش ۾ ايندا ها ۽ اچي ڳهٽ ڪندا ها. جي ڳالهين ڳڱاٽيا تن جون بٺن پاس بٺيون. اهڙا ماڻهو جن کي ڳالهيون جيڪي ان تي لڳيو ٿيون پون چڙهيو ٿيون پون انهن جي حالت ٿو ٻڌاء ته انهن جون بٺن پاس بٺيون ۽ شراب جي جيڪا بٺي آهي ان جي ڀر ۾ انهن جون قبرون ٺهي پيون آهن. اهي بيت پڙهيا جيڪي ڳالهه کي مارين، ڳالهين جي وسيلي مارين ٿا ۽ ڳالهيون وري جيارين ٿيون. هي سامونڊيء جو بيت آهي. مون کي جياريو اي، مون کي جياريو اي، پرين جي ڳالهه ڪري. ڊٺو اڄ اڏيو اي، هينئڙو ڪوٽ برج جيئن. چيو ته تو ڳالهه جيڪا ڪئي، انهيء ته مون کي جيئرو ڪري ڇڏيو. محبوبن جي جيڪا تو ڳالهه ٻڌائي، انهيء ته مون کي جيئرو ڪري ڇڏيو. منهنجي حالت اهڙي آهي، جيئن نه منهنجو ڪنگريون جيڪي هونديون آهن، ڪوٽ جون، ڪوٽ جون ڪنگريون هونديون آهن، ان تي اهي ڊهي ويون هجن. ائين سمجهه جهڙو ڪر اهي ڊٺل جيڪي آهن سي اڄ وري نئين سين ٺهي پيون. اها به انسان جي هڪڙي ڪيفيت ائين بڻجي ٿي. مارويء جو هڪڙو بيت آهي. سڻي ساڻيهه ڳالهڙي، لهي ويا لوهه. اندر جا اندوهه، لٿا ڏک سک ٿيا. مارئي چيو ته مون کي رڳو ڳوٺ جي اچي پنهنجي ڳالهه ٻڌايون، پنهنجي وطن جي اچي ڳالهه ڪيون ته هي منهنجا لوهه جيڪو آهي، زنجير جيڪو آهي، قيد جيڪي آهن، سڀ ختم ٿي ويا. اندر جا اندوهه، لٿا ڏک، سک ٿيا. اندر ۾ جيڪي به فڪرات هئا، جيڪي به تڪليفون، ڏک هئا، اهي سڀ لهي ويا، هاڻ خوشيون اچي ويون. معنيٰ ڳالهيون ماڻهوء کي جيڪو آهي سو ايڏو مطمئن به ڪن ٿيون. اهي هڪڙا ٻه ٽي بيت عرض ڪيا اٿم. مهرباني.